السلام علیکم، گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیاں جمبر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چورے توار توکا یک نوکیں نوارے آرتا، آئی ءَ شمے دیما پیش کنیں۔ بلے نوارا پیش کنیں ساری، اگاں شما مئے چینل چورے توار توکا نوک اتگیں، مئے چینل المی لائک، شیئر، سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی نوارے ٹائٹل ءَ۔ مئے نوارے ٹائٹل ایں استاد عاصم بلوچ کہ آئی ءَ وتی البم یعنی کہ نوار نمبر 8، آئی ءِ نام ءَ دروشم شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ۔ و نوں ما گپ جنیں کہ آئی ءِ سوت کجام بوتگ و آئی ءِ شاعر کجام بیتگ۔ آئی ءِ سوت ایں جن ءِ آزادی ءِ جارا، شاعر بوتا مقبول انور و دگہ یک آئی ءِ سوتے سرین ءِ چوڑیاں دست ءِ، شاعر بوتا صالح محمد صالح و دگہ یک سوتے بیا دلوں دیوانگ نیلاں منا، شاعر بوتا وقار ثنا و دگہ یک سوتے آئی ءِ بیتا دمے توبہ کش و دمے دئے منا، شاعر بوتا غلام حسین شوہاز، دگہ یک سوتے ماہیں جنکاں بیاریں آروس، شاعر بوتا ساجد نور و دگہ یک سوتے گلگ نزیکی ءِ نیمون بوتگ، شاعر بوتا منظور بسمل و دگہ یک سوتے دوستی مکن او دوستاں، شاعر بوتا سرتاج عمرانی و دگہ یک سوتے الے جنکاں بانور ءَ سنگاریں، شاعر بوتا امجد رحیم، دگہ یک سوتے کناں سیر و جادو اے کاریں شانی، شاعر بوتا سرتاج عمرانی، دگہ یک سوتے اتکاں من تئی گورا، شاعر بوتا مبارک قاضی و دگہ یک سوتے منی دلبر شتا منا بے حال کتا، شاعر بوتا حنیف گلزار۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی ءِ زیمر کار بیتا استاد ظہور خان زیبی، بینجو کمپوز استاد رسول بخش فریدا کتا، استاد عبدالرحمن بلوچ ءَ و ریکارڈنگ شاداب اسٹوڈیو و بیتگی و ریکارڈسٹ رضوان راجو بوتا، وقاص وکی و بتگر عارف گر۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد عاصم بلوچ کہ آئی ءَ وتی نوار یعنی کہ پیت بند نمبر 8، آئی ءِ نام ءَ دروشم شنگ و تالان، آئی ءِ کنوک بی ایم سی پروڈکشن۔ اگاں شما اے وڑیں نوارانی سرا سرپدی لوٹیں گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں و سلامت باتیں۔